حضرت امروٽي سائين رحمة الله عليه، وقت جي قطب الاقطاب حضرت سائين سيد تاج محمود امروٽي رحمه الله، انهي به عجيب جملا چيا، چوي ٿو جي نظر ٿا ڪيون گناهن ڏي، امروٽي سائين، نظر ٿا ڪيون گناهن ڏي ته دوزخ جا دنبا آهيون. نظر ٿا ڪيون گناهن ڏي ته دوزخ جا دنب آهيون، جي نظر ٿا ڪيون حضور جي شفاعت ڏي ته حوض ڪوثر جا حقدار آهيون. والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعک ربک وما قليٰ وللآخرة خير لک من الاوليٰ ولسوف يعطيک ربک فترضيٰ. ان دلبر نبي، شفاعت واري نبي، حوض ڪوثر جي مالڪ نبي، او مسلمانو يتيمن جي يار نبي فرمايو آ، من قرأ القرآن، جيڪو قرآن پڙهندو آ وري عمل به ڪندو آ، سائين جن فرمايو قيامت جي ميدان ۾ الله پاڪ انهي جي ابي امان کي تاج پهرائيندو، او جنهن تاج جي روشنائي سج کان وڌيڪ هوندي. هاڻي جنهن جي ابي امان جي خدا ايڏي عزت پيو ڪندو آ جو سج کان وڌيڪ ايڏو روشن تاج ٿو پهرائي، پوء ان حافظ صبا، حافظ سڳوري جي عزت ڇا هوندي؟ انهي جا مرتبا ڇا هوندا؟ ان جو مقام ڇا هوندو؟ چئو سبحان الله، چئو چئو سبحان الله، پيار سان چئو ته اڄ اهڙي حديث ٻڌايائون جو مان سمجهان ٿو انشاء الله نه ٻڌي هوندي، انشاء الله. ها. نبي صلّي الله عليه وسلّم فرمايو، فرمايو جڏهن الله تعالي حساب ڪتاب وٺي پورو ڪندو پوء رب ڪريم محمد پاڪ صلّي الله عليه وسلّم جي امّت جي طرف متوجه ٿيندو، او محمد مصطفيٰ جا امّتيو، جي اله العالمين، چي توجه ڪيو، رب شروع ڪندو اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله تعالي ان سورت پاڪ جي پاڻ تلاوت ڪندو، انهي جي برڪت اها ٿيندي جو حضور جي پوري امت ڪلمي وارن کي سواء مشرڪن ۽ ڪافرن جي باقين سڀني کي قرآن ياد ٿي ويندو. سارو قرآن ڇا ٿي ويندو؟ ياد. پوء رب چوندو محمد پاڪ جا امتيو جي رب العالمين چي هاڻي قرآن به پڙهندا وڃو جنت ڏي روانا ٿيندا وڃو. هڪڙي حديث پاڪ آ، عام خطيب عام مولوي صاحبان معنيٰ ڪندا آهن، ٺيڪ آ پنهنجي جاء تي صحيح آ، مانجو ڪو جهيڙو ڪو اختلاف ڪونهي، پر اتي جيڪي لفظ آيا آهن اهي هن نموني، يقال لصاحب القرآن، قيامت ۾ سڏ ڪري چيو ويندو او قرآن جا سنگتي، مولوي صاحبان معنيٰ ڪندا آهن ته قرآن جي حافظ کي سڏ ڪيو ويندو، ٺيڪ آ حافظ قرآن به قرآن جو سنگتي آ، پر جيڪي لفظ حديث ۾ آهن اهي صاحب قرآن، پوء جيڪڏهن چاچو آ صرف. زمين آباد ڪندو آ پر قرآن شريف ڏاڍو پڙهندو آ ته اهو به ته قرآن جو سنگتي ٿي ويو نه توڻي حافظ ڪونهي تڏهن به سنگتي آ. ڪو ماستر صاحب آ ماستري به ڪندو آ تعليم به ڏيندو آ پر صبح جو به ٻه چار سيپارا ڪندو آ منجهند جو به دور ڪندو آ رات جو به ٻه ٽي سيپارا دور ڪري پوء سمهندو آ انهي جي به ته قرآن سان محبت آ نه اهو به ته قرآن جو سنگتي آ نه يقال لصاحب القرآن قرآن جي سنگتي کي الله سڏ ڪري چوندو او قرآن پڙهڻ وارا دنيا ۾ جي رب چي هاڻي قرآن پڙهندو وڃ جنت جي رتبن تي چڙهندو وڃ پڙھ قرآن هل وعد الله المؤمنين والمؤمنات وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الانهار ومساڪن طيبة في جنات عدن ورضوان من الله اڪبر ذلڪ هو الفوز العظيم. وقت تمام گهڻو ٿي ويو آهي بس ٻه ڳالهيون ٻڌو اهي ياد ڪجو. ائين سمجهو ته هڪڙو وظيفو ٿو ڏيانو چئو سبحان الله. نبي سائين فرمايو آهي. حضور پاڪ صلي الله عليه وسلم جو پاڪ فرمان آ، سائين جن فرمايو، جيڪو مغرب جي نماز پڙهي ڪري ٽي دفعا هي لفظ پڙهي، رضيت بالله ربا وبالاسلام دينا وبمحمد نبيا، اهي الفاظ، رضيت بالله ربا وبالاسلام دينا وبمحمد نبيا، ٽي دفعا مغرب جي نماز کان پوء، وري صبح جو صبح جو نماز پڙهي، نماز پڙهي ڪري صبح جي وري به چوي، رضيت بالله ربا وبالاسلام دينا وبمحمد نبيا، معنيٰ صبح شام ٽي ٽي دفعا جيڪي اهي الفاظ حضور ٻڌايا آهن، سائين جن فرمايو، جيڪو منهنجو امتي ٽي دفعا صبح جو ٽي دفعا شام جو بلا ناغا عادت ڪري ڇڏيندو، لازمي پڙهندو. هاڻي اڳتي لفظ ٻڌ، تون سبحان الله چئو ته مان حضور جا لفظ پڙهان. حضور وارا لفظ ٿو پڙهان. حضور سائين فرمائي، لآخذن بيده، لآخذن بيده، امر جو صيغو آ، امر به تاڪيد وارو آ. هي مولوين کي خبر آ ڇا جو صيغو آ، ڇا آهي. امر جو صيغو آ، تاڪيد وارو آ، ڇا مطلب؟ ادا هٿ ڏي ڪر جماعت کي مان جلدي سيڏ ڏسو. لآخذن بيده، مان هي ٻانهن کان پڪڙي ڪري مان محمد جنت وٺي ويندومانس. لآخذن بيده جي معنيٰ اها آهي، مان هٿ کان زور سان پڪڙي ڪاڏي ويندو پيان، هيڏي هل نه جنت هيڏي آ، پڪڙي ڪري جنت وٺي ويندومانس. اهي الفاظ صبح جو ٽي دفعا، شام جو به ٽي دفعا، هڪ اهو وظيفو. ٻيو، نبي سهڻي فرمايو، جمعي جي ڏينهن، اڄ جمعو آ نه ڀا، جمعي جي ڏينهن مان مصطفيٰ ڪريم تي درود گهڻو پڙهندا ڪيو. منهنجي گذارش اها اٿو، جمعي نماز تي 15 20 منٽ پهريون آيا ڪرو مسجد ۾، يا وري هيڏي دير سان اچو ٿا ته وري گهر ۾ ويٺا هو، جيئن 12 12:15 جو ٽائيم ٿئي اتي جو اتي وضو ڪري 100 داڻي مڻي واري تسبيح کڻي ڪري هڪڙي تسبيح درود ابراهيمي جي پڙهي ڪري پوء مسجد ڏي ايندا ڪيو. 100 دفعا هڪڙي جمعي تي پڙهندا هو ته جمعا مهيني ۾ هن چار معنيٰ 400 دفعا درود پڙهڻ جو ثواب توهان جي کاتي ۾ مهيني ۾ لکجي ويندو. حضور سين فرمايو، جيڪو جمعي جي ڏينهن مان محمد تي درود گهڻو پڙهندو، قيامت ۾ اهو ماڻهو مان محمد سان هين گڏ بيٺو هوندو. حديث ۾ اچي ٿو، نبي سائين ٻئي آڱريون منبر تي مٿي ڪري صحابه جي طرف اشارو ڪيو، هين اهو ماڻهو مان محمد سان گڏ هوندو. الله تعالي عمل جي توفيق عطا فرمائي. نماز جو ٽائيم ٿي ويو آهي. دعا آهي ته الله تعالي توهان جي مدرسي کي آباد فرمائي. جيڪي ٻچڙا قرآن پاڪ پڙهيا آهن، الله تعالي ان جي علم ۾ عمل ۾ برڪت عطا فرمائي. الله تعالي مزيد ان کي قرآن سان محبت عطا فرمائي. اڃا قرآن جو علم پڙهن ۽ هن پوري علاقي جي لاء الله تعالي هن مدرسي مسجد کي رحمت جو ذريعو بڻائي. الله تعالي هن پروگرام کي قبول فرمائي. توهان پنڌ ڪري آيا آهيو، قرآن ٻڌو اٿو، الله تعالي توهان کي وک وک تي اجر عظيم عطا فرمائي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين.